السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب ابواب الکسوف۔ روچگر و ماہگر، اے دو علت انت کہ اللہ ءِ حکم ءَ انسان ءِ دیم ءَ اہتگیں اے روشنی ءَ گرنت و دارنت۔ و کسوف روچگر ءَ گوش، خسوف ماہگر ءَ گوش۔ چونکہ اے پیمیں حالتے کہ انسان ءِ سرا کیتیں، اشی تہا ہم چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک مبارکیں عملے پہ امت ءَ ہست۔ آ عمل ہم نمازے۔ پمشا ابواب الصلاۃ ءِ ہمراہی ءَ اے بابانا ہم آورتہ و ذکر کرتہ۔ اول حبر کیتیں کہ باب الصلاۃ فی کسوف الشمس، اگر روچگرا کہ روچارا گپت، گڑا چے کنگی؟ گڑا ادا ہم یک نمازے ہست۔ سیدنا ابی بکر رضی اللہ عنہ وعن کل صحابہ، جلیل القدر و بزرگواریں صحابی، فرمان کہ کنا عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم فانکسفت الشمس۔ ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس ثانی و موجود اتیں کہ روچارا روچگرا گپت۔ فقام النبی صلی اللہ علیہ وسلم یجر رداءه حتی دخل المسجد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بیمناکیں حالتی تہا پاد ات و ہنچو کہ چادری گر ات تاکہ مسجد ءَ آہت و داخل بو۔ ما ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ ما ہم مسجد ءَ گوستیں تہا۔ فصلى بنا ركعتين، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پہ ما دو رکعت نماز امامت فرمائینت، یعنی مارا وانینتے دو رکعت نماز۔ و اے نمازانی برکت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دعایاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ذکر و تسبیحات و فریاداں، نماز ءَ را داشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حتی انجلت الشمس، تاکہ روچ چہ اے وتی روچگر ءِ ہما پردگ ءَ پچ بوت، روشن بوت۔